آج میرے ساتھ ایک معذور، مظلوم، جن پر ظلم اور بربریت کی انتہا ہو گئی ہے، وہ آ گئے ہیں معموری بستی کھوسہ سے کہ برکت بھائی، ہم آپ کے پاس آئے ہیں ایک فریاد لے کر کہ ہمیں انصاف دیا جائے، ہماری آواز بنیں۔ ہمارے پر ظلم اور بربریت کی انتہا ہو رہی ہے۔ جمیل، بتائیں، کیا ہو رہا ہے آپ کے پاس؟ سر، ساݙے اتے ظلم تھیا ویندے، کیڑھے راہ پندیاں توں پستول چاتی ودے ہن، روڈ دے اتے ساکوں کٹیندن۔ وہ کون ہے؟ کون ہے؟ خادم، ولا شاہد، ولا باقر۔ باقر تے خادم علی بخش دے چھوہر ہن۔ کیڑھا شاہد ہے، او غلام حسین دا چھوہر ہے۔ اے ٻہوں ظلم کیتے کرن، راہ کولو ٹپدوں، عورتاں ݙیندن چٹا مار کولو، حویلی وچ گھلی ویندن، غریب بندے ہیں، ساکوں انصاف ملیا ونڄے۔ اچھا، ایں کولو علاوہ جیل کٹے سے سر، چو 18، 18 مہینے بے گناہ دی کٹ، ایوں آپ کوں آپ پستول مریندن سر، کیڑھے راہ تے پیشی تے ونڄوں، اوں ٹائم روڈ دے اتے وٹھ گھندن سر۔ ان لوگوں نے کن کو پستول مارا؟ تے ساݙی جان کوں خطرہ ہے، خادم تے باقر، شاہد، اے سئیں پستول چاتی ودے رہندن، گاݙی دے اتے ودے رہندن سر، ساکوں ڳولیندن ودے، اساں غریب ہیں، ساݙی جان کوں خطرہ ہے، باقی انصاف کرو۔ 18 ماہ آپ نے جیل کیوں کاٹی؟ 18 مہینے بے گناہ دی جیل کٹ آیاں، آپ کوں آپ ماری نے، بھابھی میݙی ماری سی، آپ کوں آپ، میݙے اتے مزدور بندہ، ٻانہہ کمزور ہے۔ ناظرین، یہ دیکھیں کہ ان لوگوں نے ان پر ایک جھوٹی من گھڑت ایف I R کٹوائی ہے، کیونکہ اس نے فائر مارا ہے۔ میں یہ دکھاتا ہوں، فائر مار سکتا ہے، یہ ہاتھ دکھائیں۔ کمزور بندہ ہاں میں سر۔ یہ بلٹ نہیں مار سکتا پستول کا، تو یہ معذور کس طرح فائر مار سکتا ہے، ان لوگوں پر کس طرح تشدد کر سکتا ہے؟ یہ ہماری پولیس ہے۔ آپ کو پتہ ہے، پولیس کا ایک ایما ہوتا ہے، مینوں نوٹ وکھا، میرا موڈ بݨے۔ چھوٹی پولیس تھی۔ جی سر۔ تو ان لوگوں نے اس پر ایف I R کاٹی ہے۔ اس معذور بیچارے کو 18 ماہ قید ہوئی ہے اور کتنا جرمانہ ہوا؟ جرمانہ سر، 1,60,000 جرمانہ میں بھریے۔ 1,60,000 جرمانہ اور 18 ماہ اس نے قید کاٹی ہے، اس معذور نے۔ اس کا، اور آپ کا بھائی بھی تھا؟ بھائی اے، ولا بھائی کوں کیڑھے روڈ کولو اساں کراس کریندوں، کیڑھے بھرا ہیں، ساکوں جان کولو خطرہ ہے، اے مریندن ساکوں، باقی انصاف ملیا ونڄے۔ پولیس جو یوں پولیس نہیں سݨدی، کݙاؤ اساں درخواستاں ݙتے سے، سارا کجھ ݙتے سے۔ چٹ والے روڈ کولو پیشی تے ویندا پیا ہمی، ترائے بندے آئے روڈ دے اتے، میکوں جھلے نے، پھتیاں نے، موقع تے ودن، ثبوت ہن، میکوں اتھاں کٹے نے، پستول بھریے نے، میں دھرک پیاں۔ آپ نے تھانے درخواست دی؟ تھانے ڳیاں، تھانے والے آکھے نے گاݙی چھکیا بھنی پئی، آپ ہی آ پیا اتھائیں۔ کئی کنے سݨیا، کلاشی تے 30 بور میݙے ٻوہے دے اتے چا کولو ہن، باقر، ندیم، خادم۔ موقع تے ثبوت وٹھے تے، موقع تے پولیس کوں ݙتے تے، باقر تے ندیم پولیس کھول ݙتے تے آکھیا انکوائری کرو، ایں شے دی انکوائری اے کنا۔ 4 وڄ کولو کئی منٹ تے ان کلاشی ماری نے، اساں ثبوت ݙتے تے، بندے وٹھیے تے، بندے ݙتے تے، کلاشی ݙتے تے، ساݙی انصاف کائنی تھی کیتا پولیس۔ وقت کے جو اندھے حکمران ہیں، آپ ان کو کیا کہنا چاہتے ہیں؟ پنجاب مریم نواز صاحبہ، وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز صاحبہ، وزیر اعظم پاکستان میاں محمد شہباز شریف، آرمی چیف صاحب، چیف جسٹس صاحب پاکستان، آر پی او صاحب ڈیرہ غازی خان اور وہ دیگر جو انتظامیہ ہے، ان سے یہ جمیل کھوسہ معذور اپیل کر رہا ہے کہ ہم جب بھی گھر سے باہر نکلتے ہیں، مخالفین جو ہیں وہ ہم پر حملہ کر دیتے ہیں، ہم پر، میرے بھائیوں پر، ہمارے گھر کا کوئی بندہ بھی باہر نکلتے ہیں، مسلح ہو کر حملہ آور ہو جاتے ہیں، تشدد کرتے ہیں، نہیں تو ورنہ جھوٹے من گھڑت الزامات لگا کر جھوٹی ایف آئی آریں کرواتے ہیں ہم پر۔ تھانہ چوٹی ترین میں درخواست دی ہے، ہماری ابھی تک کوئی نہیں سنتا، ہماری فریاد سننے والا کوئی نہیں۔ وقت کے حکمرانوں سے ہم اپیل کرتے ہیں، ہمیں یہ لوگ تنگ کریں، ہم پر تشدد کریں، ہم پر قاتلانہ حملہ کریں۔ ہم انصاف کی اپیل کرتے ہیں تمام اداروں سے، انتظامیہ سے و دیگر انتظامیہ سے، ان سے اپیل کرتے ہیں ہماری جان چھڑوائی جائے ان درندوں سے، ظالموں سے، ہمیں انصاف دیا جائے۔ جمیل بھائی کا کہنا ہے کہ میرے والد محترم پر تشدد کیا تھا اور وہ بیچارہ وفات پا گیا ہے، وہ کیسے ہوا؟ میݙے وݙیرے کوں ماریے نے شاہد تے راشد، ٹھیک ہے، ثبوت ہے کلا، اے موقع تے کوئی انصاف کائنی کریندی پئی، نہ اینکوں پولیس وٹھیندی، اینکوں نہ کشے، نہ اے جیل وچ ڈھکیے۔ افطاری تھیا ودے ولا ہی نہیں ڈھکیندے، باقی میݙے وݙیرے دا انصاف تھیا ونڄے تاں غریب بندے ہیں۔ ٹھیک ہے۔ غریب بندے ہیں، انصاف تھیا ونڄے، ساکوں انصاف ملیا ونڄے، ڈی پی او تک، آر پی او تک۔ کیا مارا ہے آپ کے بابا؟ سوٹے ماریے نے، شودا وݙیرا میݙا فوت تھی ڳئے، سوٹے مار کولو اے ہݙی کریک تھی ڳئی ہے۔ موقع تے عدالت ڳیوں، تھانے ڳیوں، کائنی سݨدی، غریب بندے ہیں، ساکوں انصاف ملیا ونڄے۔ جی، جیسا کہ ان کا کہنا ہے کہ میرے والد محترم پر تشدد کیا تھا، ان کے تشدد کے بعد میرا والد محترم بھی فوت ہو گیا ہے۔ ہمیں انصاف دیا جائے۔ ہم پاکستانی رہائشی ہیں، ریاست کی ذمہ داری ہے ہمیں تحفظ دینا، ریاست کی ذمہ داری ہے ہمیں انصاف دینا۔ جو لوگ ہم پر تشدد کر رہے ہیں، ان کے خلاف فوری کارروائی کی جائے۔ فیس بک مرکز نیوز، ڈیرہ۔